او پدا مئے وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب، ہمینچو اے واجہ تعریف بہ بی کم انت۔ سمجھتے نا، من تعریف کنگا کہ 4G بند بہ بیت۔ جب 4G مسئلہ نی دارو کہ 4G بند کنگا چی تو مسئلہ حل کنے۔ 4G بند بہ بی، باندا نیٹا بند کا، پوشی بکو بجلی بھی بند کنے کہ بجلی وجہ چی بوگا۔ ای وڑ گڑا پدا مئے ملک وزیر اعلیٰ ہے۔ 4G اگر تو کجام علاقہ بند کن، چچو مردماں تو اذیت دیے۔ اے وڑے واقعہ ہر رو نہ باں، کدی کدی بند، چچو مخلوق اذیت بی، چچو عوام بزگ بی۔ انو 4G سرا مخلوقاتانی کاروبار چلگا انت۔ روزگار تو نہ دیے، نوکری تو نہ دیے، ہمیں 4G تک بند کنے کہ مخلوق بلے ذلیل چی ذلیل تر بہ بنت، خوارا چی خوارتر بہ بنت۔ خدا دوستیا کمو سوچ و سمجھ، شعور بکن، اینو کاری کہ تو شما 4G بند بکی، ہمینچو تئی تعریف من بکی کم نہیں۔ وزیر اعظم شہباز شریف صاحب گوشتا بھئی، ہرچی کہ مدد لوٹی، ما تیار ہوں، آپریشن بکنت۔ ای عوام وت گژنا بدحال ہے، یا کہ بجلی ذلیل کتا ہر کسارا، بے روزگار ہر کا، ہر کا مہنگا ہے وت۔ نو اگر آپریشن بھی بیت، تو اے آپریشن چی، چی بزانے لوپ لوپ۔ ظاہر ہے، فوج ہچبر رحم نہ کن، قرآن گوشگا انت۔ اللہ قرآن گوشی، قالت ان الملوک اذا دخلوا قرية افسدوها وجعلوا اعزة اهلها اذلة وكذلك يفعلون۔ ہما جنین آدم بلقیس ءَ گو اگر لشکر فوج بیت، اے ملوک بیایاں شہر ءِ تہا داخل بباں، عزت داریں مردمانی عزت پامال بیت، ادا فساد بیت، احترام والے مردم بے احترام کنگ بنت۔ ظاہر ہے کہ فوج گوں بٹن لوگا بہ پتری چے سے عزت کنت؟ آ ہچبر عزت نہ کنت۔ آ ہر وڑا تئی واسطہ نہ وش انت، اگر تئی لوگا پہ تو بھئی من پٹی تو چی پٹے؟ ادا مردمان چی است؟ چی تو پٹے؟ بس لوگ و لوگ۔ اے شپا کہ معاملہ بیتگے، گلی مردم، اے علاقہ مردم درستانی لوگاں۔ ارے آ ٹیما کہ بوگا تو گار ات، نو کہ سرد و سپیٹا تو نو اتکے کہ بوتا، ما نو چی زانا کہ بوتا؟ ما نو زانا کہ بوتا؟ اگر مثال کے طور پر نو مردم پیداک ءَ دھماکہ بوت، نو بگر ہمے مردمانا بجن لٹ بدے۔ نو ایشی ءَ بزگا بزانے دھماکہ بی، ای چون اتکو ہمے وتارا سری کو؟ ای چون گوں گاڑی ءَ گوں موٹر سائیکل اتکو ہمے وتارا؟ ظاہر ہے کہ دھماکہ بی، ای بھی مرتو کا۔ ایشی بھی گاڑی ءَ شیشگانا مطلب ایشی کہ ہم پرزا چیز لگ۔ تو وقتی کہ ای پیم بہ بیت، پدا رندا عوام پریشان۔ تو بہرحال کہ اگر دعا بکنت کہ آپریشن مبات، یقین بکن، اگر آپریشن بو، یقین بکن، ذلت ہی ذلت بیت۔ او خدا را آ اسباب کہ علاقانی توکا، شہرانی توکا، سمجھتے نا؟ ادا جو نزدیک راکٹ میزائل لگتگ ات، میزائل چیز راکٹ لانچری، واللہ جنین آدم شکم چک سست و کپت۔ آش تک بزگ ہون پالاد۔ چچو خرچہ کتہ ایشی غریبیں چکانی پتا۔ راکٹ لانچر ظاہر ہے کہ انسان لوگے کرا گڑی، جنین آدم ہر کدی مردم لاپ پوری ارا گڑی نیت۔ تو گڑی نے ظاہر ہے کہ بزگ چچو مخلوق یقین بکن تکلیف یہ چیزاں چی۔ تو میں یک مشورہ، کسی زوری، زوری، نہ زوری ہوتی وزنا، باقی ایشی کہ اگر اللہ مکنات آپریشن بہ بیت تو برحال عوام واسطہ باز تکلیف ہے۔ عام مردم سک تکلیف بیت۔ ہما مورا کہ جنین آدمی ءَ، ای بھی قصہ توکا بلقیس جنین آدمی ءَ گوشتے ملوک کے داخل بی عزت خراب بنت۔ آ مور، اللہ پاک فرمان یک جنین آدمی ءَ مور، مؤنثیت، مادیت۔ وقتی کہ حضرت سلیمان علیہ السلام وتی لشکر ءَ گوزگا ات، درستیں مورانا گوشتے، پترے ہونڈا، پترے ہونڈا، سلیمان پیداکے گوں وتی لشکرا شمارا لگتمال کن، شمارا لیواسی، شما پادانی چیرا بے، شما مرت، برو ہونڈا، ہونڈا پترے۔ قرآن ای گپا جنگا سورہ نمل توکا۔ قالت نملة يا أيتها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ مورا ہما مادرا گوشت کہ برو تی ہونڈا۔ ہمے گپ اللہ سلیمان علیہ السلام گوشا سر کت۔ سلیمان علیہ السلام تو اشکو کندگا لگت۔ گوشت، اللہ تی شکر تو منے مورانی تک آواز و گپ سکارینتا۔ اللہ تی چچو شکر۔